نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، صاحب ذیشان ہے اختر رضا، صاحب ذیشان ہے اختر رضا، صاحب ذیشان ہے اختر رضا، سنیوں کی جان ہے اختر رضا، سنیوں کی جان ہے اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، عالم و مفتی ولی و متقی، عالم و مفتی ولی و متقی، عالم و مفتی ولی و متقی، رہبر و سلطان ہے اختر رضا، رہبر و سلطان ہے اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، جن سے راضی صاحب قرآن ہے وہ، جن سے راضی صاحب قرآن ہے وہ، جن سے راضی صاحب قرآن ہے وہ، حافظ قرآن ہے اختر رضا، حافظ قرآن ہے اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، ناز جس پر کر رہی ہے سنیت، ناز جس پر کر رہی ہے سنیت، ناز جس پر کر رہی ہے سنیت، ہاں وہی انسان ہے اختر رضا، ہاں وہی انسان ہے اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، بوو عشق مصطفیٰ میں بسا، بوو عشق مصطفیٰ میں بسا، بوو عشق مصطفیٰ میں بسا، ایک حسین گلدان ہے اختر رضا، ایک حسین گلدان ہے اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الوداع اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، مسلک احمد رضا کے بالیقین،
مسلک احمد رضا کے بالیقین، مسلک احمد رضا کے بالیقین، رہروے افنان ہے اختر رضا، رہروے افنان ہے اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، علم و حکمت آگہی کی راہ میں، علم و حکمت آگہی کی راہ میں، علم و حکمت آگہی کی راہ میں، حجت و برہان ہے اختر رضا، حجت و برہان ہے اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نادر و نایاب دنیا میں رہے، نادر و نایاب دنیا میں رہے، نادر و نایاب دنیا میں رہے، وہ عظیم الشان ہے اختر رضا، وہ عظیم الشان ہے اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، مصطفیٰ زہرا علی حسنین کا، حسنین کا، مصطفیٰ زہرا علی حسنین کا، مصطفیٰ زہرا علی حسنین کا، فیض ہے ریحان ہے اختر رضا، فیض ہے ریحان ہے اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، دشمنان مصطفیٰ کے واسطے، ہاں واسطے، دشمنان مصطفیٰ کے واسطے، دشمنان مصطفیٰ کے واسطے، رضویہ طوفان ہے اختر رضا، رضویہ طوفان ہے اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، نائب غوث الورا اختر رضا، سنیوں کے پیشوا اختر رضا، آل حضرت کے علوم پاک کا، آل حضرت، آلہ حضرت، آلہ حضرت، آل حضرت کے علوم پاک کا، آل حضرت کے علوم پاک کا، بولتا ہاں بولتا فیضان ہے اختر رضا،
बोलता फैजान है अख्तर रजा, नाइबे गौसुल वदा अख्तर रजा, सुन्नियों के पेशवा अख्तर रजा, नाइबे गौसुल वदा अख्तर रजा, सुन्नियों के पेशवा अख्तर रजा, ये सिराजी और गुलामाने सिराज, ये सिराजी ये सिराजी ये सिराजी, ये सिराजी और गुलामाने सिराज, ये सिराजी और गुलामाने सिराज, आप पर कुर्बान है अख्तर रजा, आप पर कुर्बान है अख्तर रजा, नाइबे गौसुल वदा अख्तर रजा, सुन्नियों के पेशवा अख्तर रजा, नाइबे गौसुल वदा अख्तर रजा, सुन्नियों के पेशवा अख्तर रजा।